کنیم. پیش از همه مهمونی برنامه دیلیابانو رو خوش آمدید میگیم. خوش باشین، سلامت باشین. تشکر زیاد برای دعوت. باری دوم شما یادتون هست نه؟ بله. ما شما رو برنامه کرده بودیم. بله یادم هست. سیز نگاه میکنم برنامه شما را. بسیار زیبا عجایب. برنامه ما با شما معقول است؟ بله. احسن. نگفته نماند که ما عین حال در تالاری مبل اکرم قرار داریم و صحبت صمیمی ما همراه دیلیابانو محض در همین تالاری 20 دیدنی برگزار شده ایستاده است و اگر شما میخواهید که از تالاری مبل اکرم دیدن نمایید پس میتوانید با نرخ ارزان و دسترس خریداری کنید و حسن خانه خود را باز هم زیباتر گردانید. دیلیابانو شما عین حال بندی چی کار هستید؟ موتم شما بیشتر میگیرید اون رو میدونید؟ مرگ خود رو تصور کنید. چرا؟ مادر؟ نه پدر؟ نیست خودش. مادر هم نیست؟ مادر است. مهر نیست؟ گنجینه شما در نقش فیونا و رستم در نقش شرک نقش بازی کنید. عقلا زنی من زنی پدرم شو بیچاره موی سفید تو حال بیزن گشته. شرک من نه زنی پدرت میشم نه زنی خودت. مردک جو مرا گجمون نغزیدی گرفته. ترا قشوتا من میدن و قصه مخشره مردک جو. گنجینه به نزدیکی به دبی می رود. چرا می رود؟ پیش کی می رود؟ با چی مقصد می رود؟ گنجینه طلبگاری تویم. اگر زنی من شدن خواهی نرخی قلینگ گبزم. مرد رو در زندگیت کرمیت میکنی؟ چی می شود که من کرمیت کنم با من زندگی کنی؟ چرا ما گپ میگریزنوش مونده میگه. روز قیامت ما هم دیگر رو ببینیم. دیگر یگان چیز در چند برنامه گفتم که من دیگر درباره اون کس یگان چیز گفتن دیگر نمیتونم. مرگ ناگهانی بهرام غفوری در زندگی و دنیای شما چی تاثیرات گذاشت؟ تا حال باور نمیکنم که دیگر اون کس با ما نیست. کسش تو رو میپرسه که امین اولین مخلص تو کی است؟ بگو اولین مخلص من بهرام غفوری است. اون کس تو رو 100% میفهمد که باید این من نمیخواندم خیلی خواندم این گپ دروغه. من میتونم رو آتش بزنم. تلفن را دهید و آخران اسمسی که به عاشقت نوشته ای ما خونیم. هر جا میری سراغت را میگیرم اگر بخواد برای تو میمیرم. با فرهنوزی سراینده یعنی فرهنوز شرف و بخشیده راست است؟ چرا با او این سرود رو بخشیده؟ نوشته از نفره بهترین ها بندگی به جا آوردن و از کرونا ویروس درگذشتن. استاد ارتقی قادر این درد را چگونه تحمل کرده؟ رحمتشان کنه به جمیع پیونداشان خداوند صبر جمیل عطا کنه. تشکر استاد. دوره های شما هم مجبوری خانه دار میکردن یا اینکه بچه تلکوی بودید ینگه رو خودتون انتخاب کرده بودید؟ همه جا دکان رنگ است همه رنگ می فروشد دل من به شیشه سوزد همه سنگ می فروشد. مرگ استاد رو چگونه قبول کردید؟ یعنی صنم مرگ بابای غفور رو چگونه قبول کرد؟ زندگی ادامه دارد. زندگی ادامه دارد. باید تا وقتی که هستیم به زندگی ادامه دارد. دختر بیناز نمی شود آش به پیاز. دختر بیناز نمی شود آش به پیاز. تشکر. نترسان بابای غفور. ای بابای نگو. از 9-18 ساله شوی که نظرم تو رو نمیگیرد. حالا همین خیل. انا میخیل. با این قدر زیبایی که هزاران نفر هوس عشق شما رو میخورند چرا شوهر نکردید و پیش بخت خود چرا نقطه گذاشتید؟ زندگی گر شرط باشد بندگی در کار نیست. میخوای یک چی میگن؟ نکاوت. نکاوت میگم تمام. احسن از این کس ترسیدم.
мурғоби иҷа биё дар кӯчаи мо чӣ мекавӣ ба шабнами собирӣ занг зада шабнамҷон даги ҷоӣ جان خانه шабнамҷон ами хуҷанд омадам рости гап ами ҷамондам қасри ғам филме ки ҳазорон нафар мухлисаш ҳастанд. чӣ гуна роҳ ёфтед ба ин филм? чаро аз зани дуюм будан ҳазар кардед? рости гап ман явдаи зани дуюм намебирам рашки бад дорам бар он қати чӣ муносибат доред ки тез тез бо ҳам вомехӯред якҷо шабнишинӣ меравед? барон қати дӯстӣ дорум хайр ҳамсоя ҳамсоя мемонен хоб кунем шу ягон кас хиёнат кардаги нестам хай мумкин шавариву мара бизани шай чӣ гуфтан як саломи гарм баҳри шумо тамошобинони азиз ва подписчикони канали Меҳробпуро. Фурсати қулай даст дод ва инак бо барномаи ошкоро омадем. Дида ба дидо расид. Дар барнома бо шумо ҳастам ман Рустам Азимӣ. меҳмони барномаи мо ба фикрам аллакай خانم سوخت کجا بودی؟ کجا شدی؟ در کجا میگردی؟ البته اگر که سوالایی که نغز باشد طبعا بسیار خوب می شود чун саволҳо гуногун ҳаст. از طرف دختران پسران زنان میگن که هم دختره که نیست که روم پاپون پام روم پاپون پام پام پاپون پام روم پاپون پام پام پاپون агар каме ба маънӣ гап мезадӣ зани панҷум мекардам. چیزی نمی وجود اومده هست ما گپ میزنم همش دروغه دروغ میگی осия бону шинос шавед. хуш омадед ба барномаи мо. خوش باشد. ташаккури зиёд ва ногуфта намонад ки айни ҳол мо дар толори мебели акрам барномаро оғоз мекунем. толори мебели акрам ҳам зебосту ҳам шинам. агар шумо мехоҳед ки ҳусни хонаи худро зебову диданӣ намоед пас аз толори мебели акрам дидан намуда бо нархҳои дастрас харидорӣ намоед. میگویند که نام اصلی شما اوسیا نیست بله این تخلصی سرایندگی هم است ва биёед ки лифофаи дигарро ман мегирам ва мебинем ки боз чӣ савол омадааст. рост аст ки ба ошиқонатон мудом синни солатонро 5 сол хурд муаррифӣ мекунед? نه حالا با این کارها من روبرو نشدم